پيئڻ ڇڏي ڏنو مون، مستيون ڪري جان ۾ جيئڻ ڇڏي ڏنو مون. سامارو شاخ جي سدا ملوڪ سونهن ۽ محبوب ميارن جو پلٽندڙ درياء، دلبر جي ديدار ۽ بند ٿي ويل پيار تان احساس شناس تحرير قلم کڻي ٿو محمد اسلم مري. پنڀوران نڪري مون جي سڏ ڪيا، سي جي هوت سوا ته هوند نه ڇڏي ها هيڪلي. هي هيلوڪا وسڪارا به اڻ مندائتا اڻ مندائتا ٿي وسي ۽ هليا ويا. مينهن تڏهن وٺو بشير ڀاء جڏهن مينهن جي مند ڪونه هئي ۽ جڏهن سانوڻي جي مند آئي ته بادل جيئن آڪاش کان رٺا ائين جيئن مون کان منهنجو محبوب رسي ويو. مون ته ان سان بي پناهه پيار ڪيو هو، پر هو الاء ڇو منهنجي سڀئي محبتن جا محل اجاڙي، منهنجي حسرتن کي ڊاهي، منهنجي تمنائن کي چڪنا چور ڪري هليو ويو. ائين هليو ويو ڄڻ هن جو مون سان ڪو پل به گڏ گذاريل ڪونه هو. هاڻي مندون بي مزا ٿي ويون آهن ۽ اندر جي ڪائنات ۾ اڪيلائين جو جهان جڙيل ٿو رهي. ڏٺم هڪ مست مومل کي مڳيون اهڙيون جو ڇا چئجي، صنم جي چيلهه تي سڳيون لڳيون اهڙيون جو ڇا چئجي. حياتيء جي ڪرائي کي مروٺيو آ گهڻو ماڻهن، ڪٿي چوڙيون ڪٿي دليون ڀڳيون اهڙيون جو ڇا چئجي. ڇا چوان پرين توکي ڇا چوان. مون ته توسان سچ پچ سچو پيار ڪيو هو. راتيون جاڳي سرڪي تنهنجي واٽن تي مون وقت گذاريو. تو ئي ته مون کي چيو هو پرين ته آئون تنهنجو آهيان. اڄ به تنهنجو آهيان ۽ پوء به تنهنجو آهيان. ۽ تو ئي ته چيو هو اسلم پاڻ هڪٻئي کي پاڻ هڪٻئي کي ڪڏهن به ڇڏي نٿا سگهون. پر سچ پچ تنهنجو ائين ڇڏي وڃڻ منهنجي لاء ڪنهن عذاب کان گهٽ نه آهي پرين. حسينا کي چئجو حسن کي سنڀالي هلي هوش سان ۽ وکن کي سنڀالي. هتي نيتن ۾ رڳو نانگ آهن، بلائن کان ڀوري بدن کي سنڀالي. حسينا کي چئجو حسن کي سنڀالي. ڀلي تون پنهنجي حسن کي سنڀال پرين. وقت گذري ويندو آ، ڏکن جا ڏينهن ترسندا ناهن، اها ئي ته وقت جي سٺي نزاڪت آ، چي ڏکيو يا سکيو پر گذري وڃي ٿو. پر جڏهن وقت گذري ويندو ۽ گهڻو ڪجهه وقت پري ڪري ڇڏيندو پاڻ ٻنهي کي. تڏهن تون سوچيندين، مون کي سڏيندين. مون کي يقين آ، مون کي يقين آ ته تڏهن تون پنهنجي دل و جان سان مون کي سڏيندين. شايد تنهنجو اسلم مري پوء هتي نه هجي، تو وٽ نه هجي، هن دنيا ۾ ئي نه هجي. ائين توکي واجب ڪونه هو سڄڻ. آئون ته تنهنجي زلفن ۾ قيد ٿي چڪو هوس ۽ اڄ به تنهنجي زلفن ۾ قيد آهيان. تون ڀلي ئي غمن جا پهاڙ مون مٿان ڪيراء، اڃا به جدائين جو زهر مون کي پيار، آئون تڙپندو، سرڪندو، لڇندو رهندس. پر يقين ڄاڻ جيسين هن سسيء ۾ ساهه آهي ته تنهنجو اسلم مري توکي وساري نٿو سگهي. وقت جا ڏينهن گذري ويندا، اهو جوڀن تو وٽ ساڳيو ڪو نه رهندو، اهو جمال به تنهنجو ساڳيو ڪو نه رهندو. حسن ۽ ڪمال جي ڪائنات جڏهن توکان موڪلائيندي، ائين موڪلائيندي، جيئن ڪڏهن ڪڏهن ستارن جي ميڙائڪي ۾ پوين تاريخن جو چنڊ موڪلائي ويندو آ، تڏهن ستارن جي روشني ڏاڍي پياري لڳندي آ. ائين موڪلائي ويندو توکان تنهنجو جوڀن، گهنج پئجي ويل چهرو، جڏهن آئيني ۾ اک هڻندو ۽ تون پنهنجي چهري جا گهنج ڏسي هڪ ٿڌو ساهه ڀريندين، تنهنجي اندر مان هڪ الاهه اٿندو، توکي تنهنجو اسلم مري ياد پوندو ڏاڍو. نانگ ڪارا جي ڏسين، ڏس وار منهنجي يار جا، چنڊ چوڏهين جي ڏسين، ڏس پيار منهنجي يار جا. نانگ ڪارا جي ڏسين، ڏس وار منهنجي يار جا، چنڊ چوڏهين جي ڏسين، ڏس پار منهنجي يار جا، جي ڏسين ڪاتيء بنا، تون ڪوس ڪاسائين سندا، ته ڏس ڪيل ڌڙ سسيء کان، ڌار منهنجي يار جا. مڃان ٿو پرين، ته تنهنجا اهي ڪاريهر زلف، جيڪي مون کي پنهنجي ڪمند ۾ قابو ڪري چڪا آهن. آئون هينئر انهن زلفن جي فراقن ۾ جڪڙيل آهيان، پر جڏهن انهن زلفن کي چاندي فراقي ويندي، جڏهن اهي زلف اڇا ٿي ويندا ۽ وقت هٿن مان وهي ويندو ۽ تنهنجي جوڀن ۽ جواني جو سج لهي ويندو ته تون گهڻو ئي هن اسلم مري کي ساريندين. سٺو اهو آ پرين ته هن مند هيلوڪن هنن ڏينهن ۾ ئي سڀئي ماڻا ۽ ٽاڻا ڇڏي تون موٽي اچ منهنجي دل جي ماڳ لئه. تون موٽي اچ منهنجي دل جي ماڳ ۾ اڄ به تولئه ساڳيون ساڳيون راڳ ڇڙيل آ جيڪو پيار پنڌ اڌورو ڇڏي ويو هئين. اڄ به اها تنبوري جي تند جيان پيار جي ساڳي تار سر ڇيڙي ٿي. مند ملهاري گذري وئي، تنهنجي ياري گذري وئي، هيل الائي ڇو تون ايڏو ڏور، خالي لاري گذري وئي. تولئه تي نيڻ واٽن تي وڇائي اڄ به تاولو ٿو رهان آئون. اڄ به تنهنجي پيار، پاٻوهه ۽ پنهنجائپ جون سڀئي ڳالهيون منهنجي من جي اندر جان کي ويران ڪن ٿيون. ايترو تنهنجو رسي پري ٿي وڃڻ، مون کان پيار ڇني ڇڏڻ، سڀ ڪجهه منهنجي لاء ڀنوائتو ۽ ڏنگيندڙ ٿو محسوس ٿئي مون کي. آئون اڪيلائين جو مسافر بنجي ويو آهيان پرين، توکي شابس هجي. مون ته سڀ دنيا جا دڳ ڀلائي صرف توسان پيار واري دڳ تي هلڻ جو تصور ڪيو. مون اهو به نه سوچيو ته تون ڪو مون کي ائين ڇڏي ويندين. آئون اڪيلو ٿي ويندس ۽ تون غيرن سان ناتا نڀائي انهن سان جوڙ ڳنڍي ٽهڪ ڏيندين ۽ آئون ويران، تنها ۽ اڪيلو اداس راتين ۾ اداسين جي عالم ۾ ٻڏي ويندس. سچ پچ پرين، ائين ناهي ڪبو. تون پنهنجو پاڻ کي اجايو بيوفائي جو لقب ڏئي ايترو بيوفا نه ٿي مٺا. تنهنجون بيوفايون مون کي ڏاڍو ڏنگين ٿيون. مون کي رسوا ڪري ڇڏڻ، مون کان پري ٿي وڃڻ ۽ مون کي جدائين جا ڇير ڏيئي ائين ماري وجهڻ توکي مناسب ڪونه هو پرين. هن اسلم مري جي دل ۾ تو لاء اڳ به ساڳي جاء هئي ۽ اڄ به ساڳي جاء آهي. پر ائين جي وساري ويهندين مٺا ته آخر هي مري مري نيٺ ويندو. اسلم ته تنهنجي پڇا پيو ڪري، هلي آ سڄڻ ٿو رهين ڇو پري. اسلم ته تنهنجي پڇا پيو ڪري، هلي آ پرين ڇو رهين ٿو پري. تنهنجو پري رهڻ ٿو ماري وجهي، تون هلي آ پرين ڇو رهين پيو پري. پري نه رهو پرين، هاڻي ئي مند موٽي ملڻ جي مند آ، هاڻي سگهو ئي. هاڻي سگهو ئي ساريون نسرنديون لاڙ ۾ ۽ سگهو ئي اتر ورندا سر نسرندا. توکي قسم آ تنهنجي جوڀن ۽ جمال جو، توکي قسم آ تنهنجي ڪجلاتي اکين جو ۽ توکي قسم آ، توکي قسم آ تنهنجي معصوم دل جو ته موٽي آ پرين، تنهنجو اسلم توکي ڏاڍو ساري ٿو. هي وڇوڙا واڳ ٿي کائن ٿا مون کي ۽ تون ايترو پري گذاريندي پرين ته آئون جدائين جي هن زهر ۾. تڙپي تڙپي هڪ ڏينهن هليو ويندس، انهي مٽي جي ڳوٺ ۾ هليو ويندس، جتي الاء ته ڪيترا انسان اڳ ائين جدائين جون ڳالهيون سر تي کڻي هليا ويا ۽ موٽي ڪونه وريا. هيئن اڪيلائين جي آسمان تان ڪيرائي، هيئن مون کي برباد نه ڪر پرين، آئون تنهنجي لاء اڄ به ساڳي تڙپ، ڇڪ ۽ چاهه رکان ٿو. ويساهه ڪر پرين آئون اڄ به اهو ساڳيو آهيان. هي دنيا جون ڳالهيون نه ڪن آء، هي غيرن جون ڳالهيون نه ڪن آء. آئون نه ٿو چوان ته هٿ هٿ ۾ ڏيئي بازارن ۾ گهمون، آئون نه ٿو چوان ته روڊن ۽ رستن تي ملون. آئون نه ٿو چوان ته سڄو ڏينهن ديدار جون دريون کولي ڇڏ، پر ڪڏهن ڪڏهن ڪنهن خزاني، ڪنهن عيد، ڪنهن ميلي، ڪنهن ڏينهن، ڪنهن ڏهاڙي ته گهٽ ۾ گهٽ هن پنهنجي اسلم مري جي سار لهندو ڪر سڄڻ، توکي ساريان ٿو گهڻو، پل پل پچاريان ٿو گهڻو، تون الائي ڪٿي آهين پرين، ايڏو ڏور توکان گذاريان ٿو گهڻو، تڙپان لڇان ٿو، سڏيان ٿو، تون الائي ڇو پو به نٿو سڏ ٻڌين، رسي ٿو وڃين، رسي ٿو وڃين. منهنجي يار کي ڪوئي انعام ڏيو منهنجي دل سان.